چیم تری کشته، ایره می روشنه. خیر دیگه ترکیه، ابری هست امروز دیگه اوره. ای به خدا از پالوی مزی تیر میشه، ای سو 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 نفا نمی‌کنه. بگیر تا این نفا کن. نفا می‌کنی؟ چیم توش نه، چیم سوز نه بدتر. به قربان، همی مسئله بیری خوب آسو تمام شد. اره خدا دواره از مستور. به قربان شکر، خدا را شکر هزار مرتبه، خوب بیریم گرفتی. دیگه خدا ایمان بده، حاجی ره خوب آدم، قدر خوب آدم نه. آره. بسیار مستور آسو چیز کرد، قدر عذاب نکرد مستور. آره، نه از دیگال بار گرنگ هم پیش روی از مستور نشت. آره، آره. بال کدن نتونی، خوب بودم، بارش سبوک بود. آره، خدا ایمان بده حاجی ره، خدا. ایمان بده. دیگه دخترش هم خوب دختر، خوب دختر حاجیزه. آره. که قدر چیز نیه، ناتابه نیه. آره دیگه، باش چیز کار میشه. او چیم باکل چیز کار نیه؟ خودم ده؟ خب. بشی دیگه اینجی خب. او بشت که است ده امروز اوری هم او ده. اوی، بسم الله الرحمن الرحیم. توبه خدایا. یا الله. سلام، سلام علیکم. سلام، خیش، خیش، خوبی؟ خوبی؟ بخیری، سلامتی، بخیری، بخیری. یا الله، یا الله، خیش بیا. بیا، یاالله، بیا. بسم الله. سلام، سلام، خوبی؟ بخیری، خوبه، بخیری. شکر، زنده باشین. شکر، راه غلط کردی امروز، چیمای از ما روشن. سلامت شین. اکو دیگه خیش شدیم، ما شما دیگه رفت آمد. بسم الله، چیمای بخیر روشن شد. سلامت بشی آقای. دیگه خدا عمر بیده همگی شما رو دیگه. اکو خیش شده دیگه، ما شما حالی دیگه رفت آمد قدر شده. چطوری؟ قربان. فضل خدا، خیش تو جامان تو جوره، بخیری؟ شکر، زنده باشی. شکر خدای، بد نیم. خب، چطور امروز برو نرفتی، خانه شدی؟ امروز ابری کم و یخ هم از خاطر پاک گفتم که چیز نشده بسم. خب، خوش شده دیگه. قدم خانه همی شیشتیم قدی آبی قربان بانو نرجس. خب، بسیار خوب، خوب گپ است. چطوری آبی قربان، تو چطوری؟ خوبی حاجی جان؟ بخیر بشی، سلامت بشی. سلام کردی زنده باشی. بریم بندیم، چطوره، خوبه؟ خوبه، شکر، جور تیار. سلام گفت، قدر سلام گفت. علیکم السلام. هر دوی شما سلام گفت. علیکم. شما از مو روشن، بسم الله شنه که درگه از مو تو پاس کدی. سلامت باشی. نه، ما خو میگم دیگه، از این سو مو آته قربان دیگه هم خیشی، هم عاقلی دیگه. آره دیگه، ولی قدر درگر بلدان یک دیگه پاس. آره دیگه، ولی گپای زیاد داری بلدی گفته دیگه. از او خاطر. امروز تو بی‌خبر هم ده، خیرت خواسته. آبی قربان، دیگه خدا شما خبر، همی مسئله رو ما زود بگم، ما ده دل ما گپ تخته نمنه دیگه. آره، نه، نه، بگو. دیگه موگم گپ خره چیز است دیگه. ما آمدم اینجی به خاطر یک مسئله، مسئله خیر. خیر. دیگه آبی قربان، ما به خاطر یک صلاح و مصلحت اینجا آمدم دیگه. نموشم در ایریام زیاد خیر باشه. شما گفتم یک مصلحت کنم، بعد از او دیگه یک تصمیم بگیری، ما و شما یک فامیل گفتم شی. دیگه اونو صاحب کار ما زنگ زد. دیگه گفت چطور میشه، مایی نمایی، بسیار وقت شده که ما خو ده اینجیم نه دیگه، از خاطر از امو آبی خجای هم مصروف شدم، یعنی 2-3 ماه شد دیگه. یعنی مسئله از ما و شما خیشی دوستی، بس خدا قدمش نیک کنه، پیش ما یک چند روز که از این مصروف شدم، یاد نرفتم دیگه. تقریبا 4 ماه میشه، یعنی بعد از یک ماه دیگه 4 ماه میشه دیگه. از اون زنگ زده که مایی نمایی، ام شریکی چطور منی دیگه. کار از سر تو یک دقیقه‌ش نیه، فکرش نیه، تو ده اونجی مو ده اینجی کار کده، ای خو خمی شریکی نمیشه. راست هم میگه بنده خدا دیگه. اینال ما هفته پیش رو که هسته، یمی هفته پیش رو هستیم، هفته بعدیش بخیر روز شنبه مورو. دیگه از او وعده دیم، قول دیدیم که ما دیگه در سر از امی تاریخ بخیر مرسونم خود خونجی. دیگه هم تکت میکت کردیم، بخیر مورم. آمدیم که شما یک صلاح و مصلحت کنم، آره، که امی ما خو مورم، ولی امی دختر چطور میشه، امانتی از شما پیش از مایه دیگه. امی چطور میشه مسئله شی، ایره ما کد خو ببرم اونجی یا مثلا شما یگو رقم مونین امی ره میارین دیگه. آمدم دمی مورد یک صلاح و مصلحت کنم. نه، نه، چه بالای تو برم، کجا مو بری؟ ملک مسافری قد خو دیگه. قد خو کجا مو بری؟ نه. اینجا هم تنها اشته نمیشه، نه؟ نه، نه، مو بری خو میری. شکر مو هسته، خانه هسته، مو میری، اینجا پالی خودون خو میری. دیگه خیش او خو نمیشه که اور ببری. وال شد آدم از مو. خوب بچه حال از این با پای از مو حسابه. او گپ خاص اینا خو بچه هم نیه، بچه هم حالی هم ده. نه، خو شرایط چیه؟ خو بچه حال همدم نمی‌تونه که اور ما امجال طلب کن که بگم بیا. همدم نمی‌تونه، خو مو را یک کار منیم. دیگه دمی عاقل بالم خو خبر داره که یک مرده شده، باز خوب نیه که مو یک شوق شادی دل دنبخ کنی به یه مونجی باز. آره، او را هم خبر داریم. آره. از خودم هست. آره، از خودم. دیگه او نمیشه او ده خانه از او گلیم ازا آوار باشه، مو اونجی شوق شادی کنی، دل دنبخ کنی. خوب شم هم خوب شنم بین عاقلی و دیگه. آره، آبی خجای هم خوب ما حالی کی مشکل است. مو مایی آدم خو رسونی میری بخیر خانه میدی نفر را. خوبه، ایته گپ که باشه، خو اینی یک هفته وقت دریم مو شمو. دیگه یگو چیز صلاح مصلحت خو به نظرم کار نداره خو زیاد، نه دیگه خو. نه، مو فقط یک جوره کالا بخشه بیری خو جور نم، امور سر ما یک جوره کالای نو بخشه جور نم، یگو سلسله بالی، طاق ماق بخشه جور نم بخیر. قدرم زحمت نکش. نه، نه، توی کتیش بخیر پس منده دیگه. بچه بایا دیگه امی چیز میزم از گرد گوشه یکم جمع شنه. خدا دور کنه غم را. یکم جمع شنه دیگه، بعد از او توی منیم سه بخیر. تو هم برو کارای خو کم جمع کو. سه بخیر بچم که ما تو هم بیا از اوج توی می‌گیری. حال مو متمنت بریر میری. آره که از خود که برد خانه خو بیری که گپ مردم هم در بله از مونم نه، بلده از تو هم نه بعد. خوبه، خوبه، ساعت قربان، سلامت بشین دیگه. ما امزی خاطر آمدم تو یک صلاح مصلحت کنی یا شما هم هستی دیگه. ما هم خانه خو نمیشه، اگر می‌شد خو میشتم، خیر در فرصت امیر کل کارایش سم سیه بود خلاص کده مرفتی. حال دیگه خو مسئله عجله که شما خیر بگیرید دیگه. آدم از شما بود، ما هم تنی خو تصمیم گرفتن نمی‌تونیم دیگه. از من که حال شما صلاحیت زیاد درین در مورد خجی دیگه. اونو تو قربان. خو خیر باش، یک چای بیرم مو هر. آره، چای بیر، یک چای بخوری. نه، چای گپ می‌زنی بله. سلامت بشی. نه، بشی. تو امروز در خانه زحمت نکن تو، بشی. آره، بیر خیش یک گلاس چای بیر، چای بخوری. ابری هم هست، به خدا مر به تکلیف میده. خیر، چای بس در خط راسی مخری پک مو. حال تو بشی دیگه، عذاب نخور. آره، چای در خط راسی مخری مو دیگه. یعنی مسئله بود که ما کدی جایش صحبت کردم دیگه. ما حالی مارم کارم درم در بازار، در تاینه بازار، کم دورتر هم است رای ما برم که اینالی بارش شروع نکنه. آوره برو، چون که در دیگه برم اونجی تاینه بازار کمک کار داشتم، مسئله رفتم مفتن هی خوب معلوم کنم دقیق شه. باز از وقت ما خیر گپ می‌زنیم، مو شمو کسی ولی آره، یک هفته پیش هستی، بس چای ما هم مخری، مشکل نداره دیگه. اونو تو گپ آته قربان، اینا اگر دیگه ما رو اجازه بدی ما مورم بخیر. چای هم نخوردی، سر چاشت بیشی. جور بشی. یک شورواگک دریم، یک جای مخری. زنده بشین دیگه. مورم تاینه بازار دیگه، کمک کار داریم. من مو کارا رو جمع کنم بخیر که بس اینی مصروفیت ها میشه، گپای از شما میشه، اینی بریش میشه. آره، ما بیکار نشم، زیاد نره. بیشی خیش هم اینجا شوروا از شو منده. خیر دخسش نشو مورم. جور بشین، راحت بشین، ما برم بخیر که بس کی پس می‌رسم. بریم. خوش باشین دیگه، خوش باشین دیگه. خداحافظ. خیر برید. خداحافظ. خداحافظ. خوش باش. اوی، بسم الله. رفت؟ آره رفت، بخیر رفت. آتی قربان، خوب خدا درباره از مو ستو هست. هم خدای قدر مو ستو. همین پیوند بسیار به خدا میر نیک. آره، به خدا. در نیت خیر بگیری، چطور آسو آسو کل چیز جور میشه درو. نه نه نه، راستی مو. همی تا حالش که چیز کردیم، تا حالش خوب شد بود، کل چیز از اول خوب شد. تا حالا هم چطور خوب مصرف کم مایه. آره، چطور مصرف کم مایه. از گاه گفتم که شر بخزه خیر از مو باشه. اون خدا بیامرز مرد، رفت راه خو گرفت. حالا هم در مو ستو فایدهش رسید، مو ستو اینا. آره، موضوع کار ما نبود، اون موضوع کار از دانه مو بخیر راست شد. آره، خوب شد. دیگه ما برم صبح دو چیز یکم پیسه بچم در تو هسته یا بچه بگیره یک نه؟ نه، کمک هست. یگو 5000، 10000 یک جوره کالا بخشش بگیرم. دیگه گانه خال نمیشه جور کنم، یک لک قبول میشه. یک طاق بگیرم، یک سلسله بگیرم، امو ترم نمیشه که امو تر لوت بر کنم بیرم، نه؟ نه، نه، اوش بعد. یگو کالا درش یک جوره جور، یک جوره کالا شال، یک طاق سلسله بخشش جور کنم، هفته دیگه بخیر. بوری بیری بخیر. دوشنبه خو ساعت، نه، دوشنبه خوب روز نیست، سه‌شنبه بخیر. خیر، باز پیشم موری پیشی حاج آقا موری یک ساعت نیک بیری بخیر. آره، بخیر. دست از مو ستو سبک میشه، خوب خوب میشه به خدا. قدر خوب شد به خدا. قدر خوب شد، ای خدا. خدا، قدر خوب کار شد. خدا شکر.